بسم الله الرحمن الرحيم. إخوان، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Alors toujours dans la partie logiciel de gestion, ensemble on a traité Sage Comptabilité pour le niveau initiation. Alors comme promis, je vais pouvoir finir niveau 1 du logiciel Sage Gestion Commerciale et 7 pour la version 8. Pour travailler avec Sage Gestion Commerciale comme Sage Comptabilité d'ailleurs, la Sage P c'est un petit peu différent. À mon sens, on a un processus de 4 étapes à suivre. L'étape Lola, c'est la création de la société ou la du fichier plus sa protection. Alors, ça se fait par le menu fichier. Deuxième étape, le paramétrage des structures, ça se fait par le menu structure. Et les travaux quotidiens, on a la comptabilité, la gestion commerciale, parce qu'on a la même barre de menu. Il se fait par le menu traitement et l'impression des états périodiques se fait par le menu état. Donc, principalement, on a les menus. Le menu fichier pour la création, protection de fichiers. Le menu structure pour le paramétrage. Le menu traitement pour les travaux quotidiens. Et le menu état pour l'impression des documents périodiques. Quel est le menu édition? Quel est le menu fenêtre pour personnaliser l'interface? Alors, d'abord, gestion commerciale. Dans le TP2, on a vu comment créer un fichier. La première remarque, c'est que le fichier doit être créé en parallèle avec un fichier comptable. Ou là, on crée un fichier. On va le lier avec un fichier comptable existant. في هاد l'étape اللي غنخدموا ensemble, أنا فرضت بأن ما عندناش fichier comptable. راه كان ممكن هذاك الفيشي كونطابل ناخذوه ديال الفيشي اللي ناخذ الفيشي اللي كنا خدمنا به في سيج كونطابيليتي، ولكن ماشي كلشي شاف لي تي بي ديال الكونطابيليتي، وهنا من الاحسن نعاودوا الخدمه بيان سور ازيرو. يعني غنفرضوا بان هاد لا سوسيتي شرات الباك كامل au même temps. D'accord. L'état TP précédent, je fais comment créer les deux fichiers commercial et comptable et comment bien sûr protéger le fichier commercial. D'abord, on a l'étape 2. Je n'ai l'étape 2. Il y a le paramétrage des structures nécessaires. Et dans ce paramétrage, le menu structure. Alors, si vous cliquez sur structure, vous avez toutes les structures à créer. C'est pas parce que la structure famille est là qu'on va commencer avec. Là, il y a une logique. حيت ما يمكنش نكري famille alors qu'on ما عنديش les dépôts. Donc, par ordre logique, on va créer le paramétrage comptable. Créer le plan comptable, ou les taux de taxes et les coûts de jour. Le plan comptable, on n'est pas dans le logiciel Sage Comptabilité. دابا كتبقى السؤال حنا في الجيستيون كوميرسيال شنو غادي نديرو بالبلان كونطابل. دونك البلان كونطابل مهم باش نديرو لو ترانسفير des opérations d'achat, de vente et de règlement le Sage Comptabilité. ولا ما كانش عندنا بلان كونطابل on peut pas créer les taux de taxes. ولا ما كانش عندنا les taux de taxes ما يمكنش تحسب لنا التبيع في les factures. إذن je partage avec vous, on n'est pas obligé de créer tout le plan comptable. غادي نكريو quelques comptes achat, vente et règlement. l'étape الثانية هما les taux de taxes. bien sûr الناس اللي شافوا le logiciel Sage Comptabilité ولا اللي déjà خدموا به راه عارفين هادشي. alors le paramétrage taux de taxe permet de calculer la TVA automatiquement. في les journaux بالنسبة لسيج comptabilité وانا اللي كيهمني هي la facture. Si on fait pas ce paramètre, on aura des factures sans TVA. les coûts de journaux la même logique. نفس السؤال اللي طرحنا على البلو كونطابل اش بغينا نديرو حنا بلي كود جورنو. les codes journaux مهمين حيت كما قلت on peut transférer les écritures comptables من gestion commerciale comptabilité. je vais vous montrer comment faire ça. bien sûr غادي نسيبوزي بان الناس اللي غادي يخدموا هاد تي بي ما شافوش سيج كونتابيليتي. دونك غادي نمشي غير ايتاب باغ ايتاب، ولا غنطول شويه سمحوا لي. يلا انصامبل. اذا ها الخدمه اللي غادي نديرو وغادي نبدا بالبلو كونطابل الاول. دونك فوالا هانتوما لي كونت كون فا كري. غير ما تنساوش الكور راه كاين تحت الفيديو. غادي نكري لو كونت كليون، فورنيسور، TVA récupérable, TVA facturée, la banque, بدات البي ام سي ماشي باش ندير الاشهار ولكن دونك la caisse, achat de marchandises au Maroc à l'étranger,
vente de marchandises au Maroc et prestations de services. L'étude de cas de la société qui fait le commerce des motos de sport. Donc, on a fait les motos de l'étranger, ولا كتشريه من المغرب وكتبيعو في المغرب ولكن في نفس الوقت عندها دوطخ سيرفيس اون باراليل بحال لا ريباراسيون. دونك غادي نشوفوا هاد لي كا كلهم ان شاء الله في تريتمون. اذا حيت كنسيزيو هاد البلو كونطابل خصو يكون عندكم هاد لا ليست. اوكي دونك لوبجيكتيف غنوصلو حنا هنا بحال هادي هي لا اونسومبل. دونك غادي نمشيو ان شاء الله هنا غنمشيو لستركتور كونطابيليتي بلو كونطابل. La liste, la liste ne contient aucun compte. Donc, pour ajouter un compte, il suffit de cliquer sur Nouveau. تلاحظوا معايا هذه la liste ديال les comptes existants. On a ما كاين والو وهنا هذه la fiche pour la fenêtre pour ajouter un nouveau compte. غادي نبدا بلو compte client 3421. Le type عندي جوج يا اما détail يا اما total. Pour le moment, le compte de type détail, c'est un compte qu'on pourra utiliser dans les journaux. إذا بالنسبة لنا البلو كونطابل ماروكان هانتوما لي كونت اللي عندهم أربعة الأرقام وأكثر كلهم دو تيب ديتاي. ألوغ جو مي ديتاي هنا الكليون ردوا البال هنا في ناتور دو كونت. لا ألوغ سي ان كليون دونك فو شيرشي دون لا بواط ليست هنا غتلقاو لو كليون هنا اللي خدموا بسيج كونطابيليتي. راه كنا شفنا واحد لوبسيون اللي هي ناتور دو كونت كي بيرمي دو فيكسي لي فورشات دو بلو كونطابل. دابا الا درنا الغاتاشمون ديال هاد الفيشي مع ان اوتر فيشي كونطابل اكزيستون هاد الخدمه غتكون ديجا دارت اوتوماتيكمون. كما قلت كنفرض بان ما كاينش لوجيسيال كونطابيليتي. دايوغ اونتر بارونتيز راه نقدروا نخدموا بسيج جيستيون كوميرسيال بلا ما يكون عندنا سيج كونطابيليتي ولكن الفيشي كونطابل اوبليغاتوار. دونك جو مي نوفو. نتلاحظوا معايا هنا شنو دار اللوجيسيال. الكونت زادو هنا في لا ليست وعطاني لا ما باش نزيد ان اوتر كونت. غادي ندير 4411 فورنيسور. لو تيب خليه ديتاي. لانتيتولي هايا سي فورنيسور. هنا الناتور دو كونت ها هو سي فورنيسور. وحين كنسالي جو كليك سور نوفو. دوك نوفو كتعني اجوتي لو كونت وعطيني لا ما باش نزيد ان اوتر كونت. Alors 3 4 5 25 le compte état TVA récupérable 20% et je mets nouveau ainsi de suite. Donc باش ما نطولش الفيديو انا غادي نسيزي لي كونت ومن بعد نشوفوا لا ليست ديفينيتيف. Voilà, je viens de finir la liste des comptes. Oui. Juste au niveau de la caisse, donc bien sûr, si vous voulez faire des modifications au niveau de chaque compte, il suffit de cliquer 2 fois. Et dans la caisse, ردوا البال هنا في la nature de compte كتكون بنك ردوها la caisse. حاجة أخرى pour imprimer la liste du compte هنا في la liste هنا vous cliquez sur imprimer. Ensuite cliquez sur imprimer une deuxième fois. Si vous permettez, et si vous faites ce travail pour la première fois, اللي كتكون كوشي هي هاد لاكاز هادي كتكون هادي aperçu avoir impression page de garde. شنو خصنا نديرو؟ يعني نكليكي سور aperçu ونديكوشي هادي. اذا باش نامبريمي لا ليست ديال توت لي ستركتور في الكونطابيليتي ولا في الجيستيون كوميرسيال ولا حتى في لابي خاص تكون هاد لاكاز كوشي هادي بوحدها. ابري فو ميتي اوكي. ها لا ليست ديال لي كونت ديال. On n'est pas obligé de saisir tout le plan comptable. أنا هاد لي كونت لاحظتوا عندهم علاقة بلي لو سيكل أشا لو سيكل فونت اي لو سيكل تريزوري هما اللي تيهموني. أبري جو فيرم. بالنسبة للسيج كونتا و جيستيون كوميرسيال ولا بي يعني فيرمي كتعني انغوجيستري. Alors دابا حنا on a fini avec ça. ندوزو للدوزيام ستركتور هي les taux de taxe. Donc c'est un travail qui va nous permettre de calculer la TVA automatiquement. Donc غادي نحاولوا نكريو دو taux de taxe. وحده تخلينا نحسبوا TVA sur les ventes وهذه هي اللي مهمه والاخرى sur TVA sur les
les factures des achats. Alors, نبداو بهادي. Bien sûr, ملي غنساليو خصنا نوصلوا لهاد الخدمة هادي. يعني حين تامبريميو الدوكيمون شوفوا غير هاد الانترفاس هذا وحاولوا تتبعوا عليه. يعني نمشي دابا للستركتور comptabilité taux de taxe. La même chose, aucun taux n'existe sur la liste, je mets nouveau. نفس لا لوجيك بحال البلو كونطابل اللي داكور. هانتوما هنا ها لا ليست ديال لي طو دو تاكس كون فا كريي اللي غتبان من البعد. دونك هنا تعطيني لا ليست دي طو دو تاكس وهنا بيان سور لا فenêtre pour ajouter un nouveau taux de taxe. انا تي في فاكتور اختاريت تكون كود تي في اف TVA facturé. Le code, c'est un numéro qui va nous permettre d'identifier le taux de taxe par rapport à la liste. Donc, TVA facturé, donc F20, vous mettez ce que vous voulez. Alors, de le sens, le TVA sur les ventes, le sens soit collecté. Collecté, il y a facturé. D'accord? Ou là, on va dire, bien sûr, état TVA facturé 20%. إذا كيفاش كتحسب التيفيا نورمالمون؟ كناخدو لو مونطون اور تاكس و لو مولتيبلي بار لو طو. إذا بالنسبة لهاد البارامتراج خصنا نعطيو اللوجيسيال لو طو دو تيفيا وخصنا نعطيوه لي كونت اللي غطبق عليهم التيفيا وخصنا نعطيوه لو كونت دو تيفيا اللي غيدوز ليه المونطون. واخا باش نكونو شويه كلير سمحوا لي نرجع شويه للكونطابيليتي. دابا حنا في الكونطابيليتي شنو كنديرو؟ alors par exemple lorsqu'on crédite le compte 7111 وكنتبعو بلو كونت دو تيفيا خص اللوجيسيال يعطي المونطون اوتوماتيكمون. في غادي يعطيني المونطون il va créditer le compte de TVA. اذا خصنا نعطيه لو كونت دو TVA اللي غادي لا واللوجيسيال غادي افيكتي ليه المونطون ونعطيه لوطو ونعطيه لي كونت دو برودوي. هادي كلهم كاينين هنا. غنشوف هنا لو كونت دو تاكس. بطبيعه الحال اللي ما خدمش الكونطابيليتي ولا ما تيديرش الكونطابيليتي سي با تيلمون غراف. الا ما حطش بلو كونطابل هنا ابوي سور اف 4 ولا ابوي هنا سور هاد لا دي دو فلاش كيعطيك لي كونت كو كو تو كريي ديجا. انا غادي نختارو هناش 44 55 لو طو دو تي في هنا. بيان سور ما غاديش نديرو 0.2 لان ديجا ما غاديش نديرو 0.2 باسكو ديجا لو طو اون بورسونتاج. غادي نديرو 20 كوم سا. شنو بقات لي دابا؟ شنو هما لي كونت دو برودوي كل لوجيسيال va multiplier par 20 pour calculer la TVA. هما كاينين لتحت هنا لي كونت جينيرو هنا vous mettez affecté et vous cherchez les comptes de produits في la liste que vous avez créée. مثلا هنا عندي 7111 appuyez sur shift à 7124 et après vous mettez OK. ها هو زادو. السؤال كيفرض نفسه غتقول لي استاذ ولا كان هذاك الكونت ما كاينش في لا ليست. لوسكو فو كليكي سور افيكتي شنو تيدير اللوجيسيال تيديك لا ليست دي كونت. الا الكونت كاين هنا tu vas le choisir après tu mets OK sinon tu mets nouveau. فاش كدير nouveau راه تيزيدو في لا ليست après tu vas l'affecter. Voilà le travail est fait. Après tu mets nouveau. فاش كندير nouveau اش كيدير اللوجيسيال زاد هنا داكور لو طو دو تاكس وعطاني لا باش نزيد لو طو دو تاكس سويفون. هنا TVR سمينا TVR TVA récupérable. لو سونس هو ديدكتيبل ولا في عوض. مثلا بحال دابا هنا TVA récupérable درنا لو سونس كوليكتي كيس كي فا سباسي غادي يحسب لك التيفي افيك سين نيجاتيف غادي ينقصها ماشي غادي يزيدها. اذا نردو البال في لو سونس بالنسبه للتيفي سور لي زاشا ولا سور لي شارج كناخدو لو سونس ديدكتيبل وبالنسبه للتيفي سور لي فونت كناخدو كوليكتي. اذا l'intitulé هو état TVA récupérable 20%. Le compte de taxe اللي اللوجيسيال غادي يحسب فيه المونطون ولا بليتو يحسب المونطون ويافيكتيه ليه هو هنا هو لو كونت هذا 34 55 20 لو طو سي 20. هنا ها هما لي كونت دو شارج entre parenthèses les comptes hors taxe غادي ناخدو من لا ليست. انا خديت هنا غير جوج هاد الجوج هادو جو مي اوكي. ابري جو مي اوكي. لاحظتوا هنا هما تزادو. باش نطبع لا ليست دو تاكس il suffit de cliquer sur le bouton imprimer.
ردوا البال هنا. Après je mets OK. Et voilà. D'accord, là, allez, tiens. Ça marche. Après je mets OK. Après fermer. Un deuxième paramétrage sans aucune difficulté. Alors je vais d'abord là, troisième, voilà, troisième paramétrage. On met les codes journaux. Créer ensemble juste le journal banque, la caisse, achat ou vente. Alors je rappelle, journal banque c'est pour les règlements et les encaissements, enfin les règlements effectués par la banque. La caisse c'est l'ensemble des opérations réalisées en espèces. Le journal achat c'est pour enregistrer les factures d'achat ou bien sûr, contrairement, le journal vente c'est pour enregistrer les factures de vente. يلا على بركة الله la logique غادي نمشيو هنا structure voilà après comptabilité après كل journaux نفس لاحظتوا معايا نفس لا لوجيك هذه هي c'est-à-dire بالنسبة لي أنا le principal facteur clé de succès ديال Sage c'est que elle est simple au niveau utilisation voilà كيعطيك لا ليست إنيغيا cliquez sur nouveau وعطانا la main pour saisir les codes journaux. Vous n'allez pas vous tromper. Le code, je nous radif le code, le type, l'intitulé, le compte trésorerie, le contrepartie. غادي نحاول هاد الشيء غادي نطبقه. واخا نبدا مثلا comme exemple نبداو بلا BMCE. Le code BMCE. Le code BMCE, le code. Voilà. Le type, شوف. Le type هنا شنو لنا trésorerie. نجي mettre là trésorerie. L'intitulé BMCE. Le compte de trésorerie. Alors le compte de trésorerie, les comptables l'appellent le compte support. شنو بقات دابا هانت متبع غير الدوكيمون ديالنا نشوف générer une contrepartie à chaque ligne غادي نهبط هنا هيا d'accord, générer une contrepartie à chaque ligne. C'est tout. Après je mets nouveau. هو عطاني هنا زاد لو جورنال في لا ليست وعطاني لا ما باش نزيد هاد الجورنال. نرجع عاوتاني هنا نمشي دابا لا كيس. لو كود سي لا كيس. لو تيب سي تريزوروري. l'intitulé c'est la caisse. Le compte support ou le compte caisse gérer. Après je mets nouveau. نمشي دابا هنا الجورنال نمشيو للجورنال achat. Le code, vous mettez ACH, vous mettez achat, vous mettez, d'accord. L'essentiel, un code qui va vous permettre d'identifier le code par rapport aux autres. Le type c'est achat. Alors là c'est achat. Et vous touchez à rien. Alors autre chose, si vous le permettez, d'abord le logiciel standard. حين كنفتح واحد la fenêtre, parfois كنلقاو des cases à cocher بحال دابا هادو. Et il est quand une case déjà cochée et vous l'avez décochée, c'est pas tellement grave à mon sens. Il y a une l'option que tu as annulée. Le pire ou l'axe ou la case ماشي cochée ou tu vas la cocher. هنا يعني en face de toi ما يوقع والو ولكن في غادي يوقع لك مشكل في التريتمون. اذا نردوا البال عافاكم شوف خدموا مثلا هادشي اللي كنتبان غتبعوني هادشي اللي غادي ندير سيروا معايا فيه ما تجتهدوش. هاد الجورنال achat je mets nouveau. Alors VEN le type ردوا البال ديما هنا le type راه سي vente vente. هنا l'intitulé vente. bah là c'est tout هانتوما ها هو عندكم كلشي هنا في الدوكيمون هانت لاحظتوا هادو جي با توشي. هذا اوبيراسيون ديفيرس c'est pas grave, je peux le négliger. Ah oui, واش نقدو imprimer la liste des journaux بحال le bloc comptable. C'est la même chose. Cliquez sur imprimer. تكون هاد la case cochée. Tu mets OK. Et voilà la liste. Tu peux à tout moment faire des modifications. مثلا بحال دابا هنا structure bloc comptable. نقدر نزيد un autre compte كما نقدر supprimer les comptes ماشي مشكل. Alors chauffe jusqu'à maintenant هاد البارامتراج اللي درت on peut le supprimer comme on peut le modifier.
حيت مازال ما دزناش ليطاب 3 اللي هي التريتمون. الا دزنا التريتمون صافي تخ ان بو ديفيسيل، حيت كاينين مثلا دي كونط اللي غادي نستعملوهم في لي فيش ارتيكل فيش فامي ما يمكنش نسوبريمي. يعني هادشي علاش الانسان فاش تيدير واحد البارامتراج ما فيها باس يعني يعاود يفيريفي باش تكون الخدمه بيان سور كوريكت، ولو ريسك ديالو يكون شويه اللي راه كاينه. داكوغ، غير هو الانسان درتي خدمه تو فيريفي. نو مثلا بحال دابا هنا هي بانت لي هاد ايتا تافيا فاكتوري، انا هنا كتبت زيد واحد زيد كليكي دوفو عليها جو لا كوريج. فوالا ها هي تيفيا فاكتوري، خصها واحد هنا انا صححتها ايتا تيفيا. فوالا ها هي تا تيفيا فاكتوري، جو مي اوكي. نظن ما كاينش ايرور اخرى، غير هو بيان سور الا غلطت في النيميرو دو كونت للاسف ما عنديش الحق نبدلو. مثلا بحال دابا فورنيسور غلطت في الكونت ما كيعطينيش لا ما شنو خصني ندير، ما خصني نسوبريمي ونعاود نكريا واحد اخر. Donc on vient de finir la première partie, d'accord, qui a consisté à paramétrer ce qu'on appelle la structure comptable. كنظن لاحظتوها ماشي صعيبه. انا حاولت وغنحاول ما امكن اني ما نكثرش لي زوبيراسيون بزاف، لان اللي تيهمني انا هو البروسيسوس. يعني كيسكو سافو دير، انا غنستعمل كيف بحال في الكونطابيليتي داك لابرونتيساج باغ بروغريسيف، التدرج نمشيو بشويه بشويه. دونك مثلا بحال دابا بلو كونطابل كيلكو كونط ملي غندوزو لا فامي نكريو اون سول فامي دوز ارتيكل باش نفهمو داك لو ليان ما بين من لا كرياسيون حتى لامبريسيون لي زيتا. وحين نسالي بيان سور لي دي نعطيكم ايتيد دوكا ولا جوج اللي تحاولوا لا فو بوفي فوز اونتريني. يلا خليتكم على خير وان شاء الله يلا بروني سوان دو فو، وكنتمنى الله سبحانه وتعالى يرزقنا العافيه في الدنيا والعفو في الاخره. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.